شنه و می‌تنه یک، د فارسی موگه حماسه و د اردو بگم یک بهادری، یک عظمت برای قوم مانند درنه 2013 که استه د وجود بیاره. لهذا مو یکجهتی کونسل را انزی حواله، یا اگر خدای نخواسته یکجهتی کونسل فیل شد، صبا روز مو یک اینه چتری د کار دریم که درسته جناب SDP تو یک خاص نظریات دری، ٹھیک ہے، نظریات خو داشته باش، لیکن تو خدمت قوم ره خو او نصب العین تو استه، باید باشه دیگه، اگر نه که بس فلسفه وجودی یک پارٹی زیر سوال موره. مجلس وحدت مسلمین تو سیاسی نظریات دری، تو مذهبی استی، تو می‌خوای خدمت قوم ره کنی، درسته، خاص نظریات دری، تو هم باید که استه د ای مشترکه چیزا که خدمت قوم باشه، مفادات قومی باشه، دزی خو همه مو یکی و اونجی برای ازی که عملا نیگو کار کنیم، بس اونجی خو خداوند که استه منطق را ایجاد کده و لاجیک ره ایشته که دزری ازی انسان امو خیالات خو را برتری شه ثابت کنه، یا اگر او رم ثابت نتنیست، لااقل دمزو مشترکات د یگو نقطه اتفاق که د زیر ازی نقطه اتفاق فایده دنیا و آخرت ازی قوم باشه، د اونجی که استه باید همه مو یک باشه. شما ببخشید. یک منٹ. د سلسله اتحاد، چون که شما فرمودین و هم نوٹ موشته و بس ما اگر یگو چیز نگیم بس. اتحاد بین المسلمین را که مو مونیم، او یک طرفه نیست عزیز من. اتحاد بین المسلمینی که مو انجام میدیم، همیشه از طرف مقابلم قبول بوده. درسته، مو توقع ره که از برادرای اهل سنت دره که اونا د هر مظلومیت از مو قد از مو آواز بال کنه و د سلسله مظلومیت از اونا بز مو آواز بال کنی، مو بنابر ازی قبول دریم. لیکن خود شمو خبرین که الحمدلله د منه پاکستان پیروان اهل بیت هم زیاده. درست. و از یک نظر اگر بگی پیروان اهل بیت د اکثریت است د پاکستان، چون که از برادران اهل سنت تقسیم موشنه د دیوبندی، د بریلوی، د اهل حدیث و جناب مولانا ابوالاعلی مودودی صاحب که پیروان از اونا جماعت اسلامی ره تشکیل میده، اونا هم یک خاص نظریات داره که نه د مکمل د دیوبندی موخوره، نه مکمل د بریلوی موخوره. لهذا ای تشتت دیدگاه د سلسله اهل سنت اونا را تقسیم مونه. و مو قد مختلف از اینا، مثلا قد جماعت اسلامی مو روابط مو بسیار خوب بود د زمان مرحوم قاضی حسین احمد و بعد از قاضی حسین احمد تا بسیار اوقات خوب بود. د ای اواخر که بعضی تندروی از جناب که د شخصیت شون هم نموخوره، سید منور حسن دیده شده، بس یک کم سردمهری بین از مو و جماعت اسلامی پیش آمد. آنو بیت الله محسود را شهید گفت. بله، یک قاتل، یک کسی پوزیشن خو واضح کد. بله، شخصیت مطلب بی ټیمی طالبان. از اونا واقعا توقع نبود. نه ابوالاعلی مودودی رحمت الله علیه همچنین فکر داشتن، نه قاضی حسین احمد همچنین فکر داشتن، نه لیاقت بلوچ همچنین فکر داشتن. متاسفانه اوی فکر پیدا کدن که از اونا بعید است. ما دزره حالا چینل شمو ره نمی‌دونم، نه گوش مونه یا نه، میچه TV شمو ره. بهرحال دزونا گپ میرسه یا نمیرسه، باید صدا مونم. اگر ملاو هم شونم، چونکه ما ملاو هم شدم، قد چیزی پیشم، اگر ملاو شونم بس موگم د شخصیت از تو نموخوره، تو یک کم ذره تجدید نظر کو د سلسله آرا و شخصیت از خود خو و کارایی که شمو انجام میدین. امون هم نه، بس سنی اتحاد کونسل. سنی اتحاد کونسل که فعلا متشکل از 20-25 پارٹیای سنی است و سربراهش جناب حامد رضا است، بچه صاحبزاده فضل کریم که خود صاحبزاده فضل کریم را دزره زر به شهادت رساندن. اونا قد از مو برابر است در جای. د منه پاکستان، د منه بلوچستان مو قد امزی با وجود که حالا د مرکز نم نسته، جناب آخوندزاده که صوبایی امیر جماعت اسلامی است، عبدالمتین آخوندزاده، او گویا قد از مو یک برادرانه تعلقات داره. صحیح، ٹھیک. ما اگر یاد شما باشه یک دفعه گرفتار شدم و یک دفعه خبر گرفتاریم د اخبار آمد، از دوستا که فون کردن که مثلا کجایی، یک نفر شی جناب عبدالمتین آخوندزاده بود، یعنی مثل یک برادر وری. و همچنین رابطه از مو قد دکتر عطاالرحمن و قاری عبدالرحمن و جناب عبدالله قاسمی و جناب پروفسور شادوزی و جناب سید حبیب الله شاه چشتی از سنی تحریک و جناب عبدالقدوس ساسولی و اکثر از علما رابطه از مو بسیار دوستانه و د سلسله مشکلات و مسائل که مایه شاید، البته اونا د منه پارٹی خو یک خاص سیاست داره و یک مقداری شاید دیرتر که استه تصمیم بیگیره د بیان اخبار و غیره، لیکن مثلا ظاهرا د یگو مسائل که موشنه بعض اوقات اینا فون مونه و قد از مو تعزیت مونه و حاجی آقا، مو شما گفتین کویټه یکجهتی کونسل مثل یک چتری وری. بله، احسن. ٹھیک ہے؟ دمی برسی شهدا که است ما ای چیز را نوٹ کدم، بلکه ما خودم رپورټنگ کوریج مو کدم برسی شهدا را. دیگه د اونجی که است امی هزاره دموکراتیک پارٹی را نظرانداز کده بود. مطلب ای چطور یک جهتی کونسل را ما که است خیال کنم؟ مطلب آلی اختلافات د جای خو، ٹھیک ہے، نظریاتی، اوگو ذاتی اختلافات خو نیه نه د بین شمو و هزاره دموکراتیک پارٹی. اوگو نظریاتی ما کدی شاید دمنه خانه کد بابی خو نظریاتی اختلافات داشته باشم، ذاتی طور پر ما احترام شی مونم، بابی مایه، ٹھیک ہے. لیکن د ای جای شمو چی خیال منین که هزاره دموکراتیک پارٹی را اگر مو ذاتیات بالاتر شده سوچ کنی، بسیار یک عوامی مندیت دره، بوگی نگی دره، ٹھیک ہے. اگر یک جماعت پنج دانه کونسلر موبره او خو دره، دیگه اور شمو چطور نظرانداز کدین؟ باز اور اگر نظرانداز کدین یک بسیار کلان پارٹی را، باز اور چطور شمو کویټه یک جهتی کونسل نام میدین؟ بسیار خوب سوال بود و خصوصا د سلسله ازی سوال شمو شکریه شمو را ادا مونم. اول که یک جهتی کونسل شد و دکاندارای مو، مؤمنین، قوم بسیار زیاد اصرار کد که تمام یک جای شنه و الحمدلله د او دورانی که یک جهتی کونسل تشکیل شد، روز بارش د منی 2 گھنٹه اعلان شد. صحیح، ٹھیک. بازم یک کامیاب جلسه، شاید د تعداد نمی‌دونم 1000 یا کمتر بیشتر افراد اونجا جمع شده بودن. باران موباریدک و مو بسیار، شخصا خود از ما خدا می‌دونه، بسیار د خوشی، بسیار د جوش و بسیار د چی بگم، د یک بسیار کیفیت ذهنی خوب که است ما اونجا نشسته بودم و ای پروگرام شد و از دوستای HDP هم اونجی بودک و امی رقم مو الحمدلله بودی د اونجی. خیلی گپا وقتی که بحث بال موشد بسیار د خوب انداز، لاجیکل انداز بحث موشد. خود رضا وکیل بود اونجی، خود جناب ابراهیم هزاره بود، خود جناب میرزا بود، تمام ازینا بودن، لیکن متاسفانه خود HDP بدر شد. اولین کسی که از یک جهتی کونسل بدر شد او دموکراتیک پارٹی بودک. مو بارها استدعا کدی که نه، واپس باین. بهرحال چونکه امی دل از مو برای از قوم موسوزه، برای مفادات از مو، لهذا استدعا کدی. جناب سید سلطان و جناب حاجی سید قربان و بعضی از سادات اینا یک دفعه مر فون کدن که مو قد شمو ملاو موشی. آمدن دمزی خانه محقر ملاو شدن اینجی و اینا گفتن که شمو چهار نفر اگر اتحاد کنین تمامی هزاره اتحاد مونه. ما گفتم کی؟ گفت شمو، نام از مر گرفت، سید هاشم و سردار صاحب و خالق هزاره و آقای اسدی. اگر شمو چهار نفر یک جای شونین تمام قوم یک جای موشنه. ما گفتم ما که تیار هستم. ما گفتم از طرف از ما پیغام ره، خیرسگالی جذبات را د جناب خالق هزاره و دیگرا برسونین. مو د سلسله اتحاد پس نمیشنی و مو می‌خوای، با وجود که حالا نظریاتی اختلافات دری او سر جای خو. گفتیم اختلافات که است چیزی بد نیه، پیشتر اشاره کدم. لهذا د سلسله اتحاد مو هر قربانی که لازم شونه مو میدی. ای یک جهتی کونسل که یک امی ره تمام کنم. باز اینا کوی کدک موره. اینا گفتن ٹھیک ہے، مو قد تمام ازینا ملاو موشنی و باز د خانه خو نان کد. د او نان فقط مو چهار نفر، یعنی دیگه غیر از میزبانا مهمان مو چهار نفر بودی. سردار صاحب بودک، ما بودم، خالق هزاره بود و اسدی بود، آقای اسدی. و مو که اونجا رفتی، گپ که بال شد، باز مو گفتی که مو خو اینه د یک جهتی کونسل با هم استی، شمو آقای خالق هزاره ره بگین که اونا تشریف بیارن و دوباره امو که است بحال شونه و امی نمونه کار پیش بره. متاسفانه اونا، ما یک نصیحت مونم د ذریعه ازی میچی TV که غرور بد چیزه. ما جهان تک تجربه شخصیم بوده. غرور کا سر نیچا که د اردو موگه نه، و تکبر د منی اخلاق اسلامی بدترین چیزه. ما ایتر خیال مو، البته شاید خیال از مه غلط باشه، که دوستای HDP د یک غرور تنظیمی مبتلایه که تمام اختیارات قوم هزاره د دست از مویه. اینا گرچه که مندیت دره، مو منکر ازی نیستیم. د منی د تا خو اینا از سر میدانی تا که است سید آباد و جاها اینا خو چندان مندیت ندره، شمو خبر درین. لیکن د بال که است اگر اینا دو برابر سهمیه ووت از اینا است، یک برابر از مجلس وحدت مسلمین، دمزی نتیجه هم دیدیم دیگه نه. مو نموگیم که نه، مو خو رد نمونی کس را. طاهر خان صاحب که اوقدر زمین ډېر هم نداره، مو اونا ره احترام شی کده و مونی. مو هر آوازی که برای سلسله خدمت قوم بال مشنه، مو اونا ره احترام شی مونی که با ای جذبه شی خوبه، جذبه شی نیکه و اراده شی نیک استه. لیکن باید مو همدیگر را که استه تحمل کنی. دزی غرور اگر مبتلا شونی که ما از تمام بال استم و دیگه که استه باید تمام هرچی که ما موگم امو ره بگه، بس ای یک هټ درمی مشنه دیگه و ان لاجیکل شیوه استه و ای که استه کار خراب مونه. اینا رو بفهمید. ای حاجی آغا، امی که شمو اینالی گفتین که د بال عوامی مندیت که استه زیاد از HDP، از سید آباد، از مویه. مو ایره د کدم نظریه بیگری؟ مطلب اجتماعی نظریه اگر مو بیگری، خو اجتماعی نظریه یک ذمه داری د بله شمو عاید موشه، د بله HDP عاید موشنه که مطلب وقتی که مو شمو گپ جمهوریت را موگی و باوجود ازو مو شمو د بله یک نظریه نمایی و خو نظریاتی اختلافات را مو شمو دور نمیتنی، دیگه مو چطور مسائل مردم خو ره حل کنی؟ اگر مو د منیخ ششته گپ شپ نمیتنی، د مابین خو جور نمایی، چهار آدم د مابین خو جور نمایی، بس مو چطور ایتر کلان دعوا ره کنی که مو مخلوق خدا را که اینجی 4 لاک آبادی هزاره ششته، اینا را مو که استه هر فرد شی ره که استه مسئله شی ره حل کنی؟ بس یا خو دعوای مو غلطه یا خو بس ای دعوای مو غلطه. د بله اوگو نقطه خو باید مو بایی نه که مطلب اگر قائدین یک جای شده نمیتنه، بس قائدین ای دعوا ره چطور مونه که مطلب ما مردم خدمت شی ره مونم؟ بس مردم خدمت شی چطور مونی وقتی که عوام ره شمو تقسیم مونین؟ آلی توخ کو یک اونام نی، آلی فلاحی اداره، او کارای، او اداره که سیاست هیچ کار شی نیه، د سیاست هیچ تعلق نداره، اوگونام گډ خورده. ما د بعضی مجلسا دیدم، د بعضی برسیا ما دیدم. آلی نور ویلفیر ټرسټ والا که استه بهترین رفیقای ما استه، ما میشناسم، لیکن کار ازو یک فلاحی اداره یه. او کار شی امیه که او زخمی ره ببره بیره، مردما ره خون بیده، او کار شی یه، کار ازو د منه سیاست نیه. امیتر دیگه اداره دیگه یه، بسیار اداره دیگه که آلی اگر ما تمام را نامینیټ کنم، شاید اوگنا بد شی بایه، چون اوگنا جمهوری سوچ ندارن، اوگنا شاید ایره تنقید خیال کنن، لیکن ای تنقید نیه. هر گپ را شمو د شکل تنقید نگرین، یک برادرانه طور پر یک مشوره هم گفته میتنین، ایره نامی مشوره رم داده میتنین. دیگه آلی قوم کدم طرف بوره؟ قوم سون کی توخ کنه؟ سونی وحدت توخ کنه، سونی HDP توخ کنه، سون کویټه یکجهتی توخ کنه، سونی نور توخ کنه، سونی مایلو شهید ټرسټ توخ کنه، سونی شیعه کانفرنس توخ کنه؟ 1000 گروپ هم ده، قوم طرف کی بوره؟ ما عرض کردم خدمت شما، د خیال ما شاید د بیان امزو محافظ ضمیر خو یک کم ذره زبان مو قاصر بوده و ما دوباره عرض مونم. سیل کنین عزیز ما، یک مسائل نظریاتی است که او را حکمت نظری موگه، یک مسائل عملی است که او را حکمت عملی موگه. د نظریات مو میتنی مختلف باشی. شما بسیار خوب اشاره کردین که د خانه خو، قد پدر بزرگوار خو، قد برادرای خو، د سلسله یک مسئله ممکن نظریات شمو مختلف باشه، نظریه شمو، نظریه پدر شمو مختلف باشه و از برار شمو مختلف باشه. ای گفتیم که اینا فایده مند است. علوم که ترقی نکده، چی علوم دینی، چی علوم ساینس و تکنولوژی، اگر د یگو جای رسیده، اونا تمام بنیاد شی که استه اختلاف بوده. اختلاف کدن، بس او اختلاف را جواب داده شده، بس ترقی شده، امین پیش رفته. ای اختلافی که رسول خدا فرموده، اختلاف امتی رحمتی، اینا اینی زمینه ترقی استه. باید د منی معاشره سوچا مختلف باشه د سلسله کارا خصوصا. البته عقاید و اینا که است خو از طرف پروردگار عالم، هیچ کس نمیتنه خدا را رد کنه. عقاید حقه دینی خو اگر یگو کس رد کد، اگر مذهب رد کد، خو شما خبرین که مردم به زور بسیار بد رد مونه دیگه. دیدین و الحمدلله مردم از مو 99 اعشاریه چند فیصد که بگم، اینا مذهبی ان. اینا غیر مذهبی افکار را د ازی معاشره که استه قبول نمونه و رد مونه و مردود هر کس که قدی دین مقابله کنه، د مقابله دین بایه، د اقدار دینی بایه. بهرحال او ره هٹ که د مسائلی که بایی، ما یک مثال دیم، همه مو رایی استه، مثلا د لاهور ما رای فرض کو برای از خود خو رای سبی و امی که از رای بولان میگم. بولان رو میگم. شما میگین راشی از این رقم از رای دیگه، از قلات برم یا از رای دیگه برم، چهار پنج راه. یعنی نظریات را برای از خود خو مو داریم، لیکن د عمل چی؟ د عمل چی؟ حالا چونکه ما یک فرد خو نیستم، ما اجتماع هستم، باید ما نظریات دیگر را خیال شی بیلم. اگر بیشنم اونجی و منی خو طی کنیم که مفاد یعنی زی قوم تمام امیه که از بولان بریم، خو بس باید تن بیدیم دیگه. و از فرض کو از چمن است، از قلات است، هر جای دیگه که استه، د یک توافق باید برسیم، درسته؟ و مطابق از او حرکت کنیم. ما گرچه که شما حالا بعضی طبقه ر گفتین که اونا کارشون خدمت است، اونا درسته، در جای اول کارشون خدمت است، لیکن امو دلسوزیشون نسبت به مسائل قومی اونا رو وادار نه که به هر حال در سلسله قومی هم یک رول ادا کنه و یک نظر خو را پیش کنه. اونا رو نمی‌تونیم. مثلا کابینه ها همی رقم نه دیگه. کابینه است، وزیر صحت، وزیر تعلیم. صحیح، ٹھیک. و دیگه آیا وقتی که کابینه میتینگ موشنه، فقط وزیر صحت دمز کار صحت خو گپ می‌زنه، در سلسله دیگه مطلب تقسیم، مطلب تقسیم. نه، نه، تقسیم است. طبقه ذمه داری ها تعیین شده. ما یک چیز دیگه موگم، کم توجه کنید. منی امزی کابینه که 15-20 وزیر استه و هر کدام شی کارش مخصوص استه. لیکن فرض کو مسئله خارجه مایه، تمام شی در سلسله مسائل خارجه گپ می‌زنه. ما اینی ر موگم. چرا؟ چونکه دلسوزی داره، تمام شی ذمه دار است. تمامشون د مسئله فرض کو وزارت داخله، فرض کو دهشتگردی د پاکستان، آیا وزیر تعلیم یا وزیر صحت یا وزیر سپورتس یا فرض کو دیگه شعبه ها، اینا د منی میتینگ یا که میشنن د سلسله از دهشتگردی گپ نمی‌زنن؟ می‌زنن. لهذا اینجا اگر مو، چونکه تمام قوم ازمو و دین هم موگه کلکم مسئول و کلکم راع عن رعیته، تمامشون ذمه دار هستن. بچه بچه ذمه دار د سلسله ضد دهشتگردی، د سلسله ازی مسائل قومی تمام مسئول هسته. وقتی که مسئولیت آمد، اونا می‌تونه یک ایفای نقش کنه، یک کردار ادا کنه. و اونا نموشنه که اورا آدم رد کنه و بگه شمو خو بس اونجی د کار کار بگیرین، شمو، ما فقط. ممکنه تو غلط د مسئله سیاسی که است اقدام کنی. تو مثلا مو حالا قصد ما نمی‌خوایم دزی محفل که است بلی یگو کس تنقید کنم، لیکن مثلا بعض دوستای مو زیاد که مو د هاوس آف کامن و مسائل اون جگاه برای از مو اونا مو ایگو کار می‌تونه. د طول تاریخ شما توخ کین، تمام مصیبت های هزاره از انگریز بوده. صحیح، ٹھیک. تو که است یال زیاد نعره از تو میه که بای تو از هاوس آف کامن گپ می‌زنی. خو معلومه دیگه د اینجاها که است تو مفادات قومی را صحیح نشناخته یا دشمن قوم را صحیح نشناخته و از او جاها که سازش ها موشنه تو اور صحیح نشناخته و مردم را می‌خوای تاریکی بیلی. نسل نو را که اینا از گذشته تاریخی که عبدالرحمن که ایجنت انگریز بود، ایجنت فریمیسن بود و دشمنای دین اونا را استعمال کردن، تو اونا را مثلا می‌خوای خاک بندازی بلی شی. دیگه لهذا نظریات می‌تونه مختلف باشه. یک جهتی کونسل امو پلیتفارم می‌تونه باشه، مثل یک پارلیمنت وری. درست، مو یک ملک نیست، یک صوبه هم نیست، مو یک تعداد، البته ایره ما بگم که گرچه که تعداد از مو اینجا کمه، لیکن خیر از مو امی است که مو 4-5 کروڑ شیعه پاکستان که متصل باشه. مو اگر اینجا انانیت از خود خو برای ازی که یک خاص طبقه مسلط باشه و از خاطر امزو اجاره داری از خود خو بخوای قوم را کٹ کنه، ای د مفادات قوم اصلا نیست. لهذا مانند یک جهتی، البته یک جهتی گفتیم که اسلام می‌خوایه، یک جهتی از او نهج که داشت از او یک مقدار هٹاو شده. مو صدا داریم از بزرگان یک جهتی که یک جهتی رو واپس دمزو نهج بیره. دمنه کویټه یک جهتی کونسل، شمو امی کابینه ر که منتخب کدین اور دمنه کابینه شمو، ما نام نمی‌گرم که کدم کدم نفرایا، امگونا دمنه قوم چی کردار داره؟ بله، اینمی چیز است که مطلب قوم را، قوم امگونا ر تسلیم داره؟ امو نفرایی که دمنه کویټه یک جهتی کونسل، نه، ما از قوم پرسان نم درو اور قوم که است کمنٹ شی مایا. درست. ما گبی شخصیت سردار صاحب را نمگم. سردار صاحب احترام شی د جای، او را پورا قوم می‌شناسه، مو احترام شی ر دره. لیکن از سردار صاحب هٹ که دمنه کویټه یک جهتی کونسل وقتی که نفرا گرفته شده، ایگنا چی کردار داره اور د ای سلسله قوم را د اعتماد خو گرفته، ای نفرا ر منتخب کده؟